سلامات كرات تغاتلتنا لو معنت اندقنا Children of Heaven زل بعصر شعات تسعان شوعات تستسرح فيلم حيزنا مزينا لنا كانالنا سابسكرايب جيركم ات فيديو كسام موداتا رايخوكم اند حرفاتيكم مودما لايك مقوار كي ترسعو كسام موداتا مسايد سنحو ات فيلم زجمر حادة سفاي جاما بينك حبر زلو نايقوال جاما ناسفين نار اينايو شعو اتنايزي فيلم وانا كاركتر زخون آلي ناي حافتو زارا جاما قوسد نابت سوعي خيد اتني حافتو جاما ريخا بيت سونا ايكونومي جير كم زلو مقماتو يخبد النيرو أبو عبد مسكيت تقاشها النشأة بيت سو خم حادر يمكر جندما كونه يبوت أي كالي أتاوس لزين ورم صبوز بالهيوتين ورمن علي ني حافتو جاما كابت سفاي مستقبله حنباشا غزيلو نوعدا جاي خيد كتسيلو غعا كم تديوز الأخذتو أسويزا غزيلو نا حدا دوكاني عتي شعو كابتو مولع التدرديرهم زنورو دنش كمارس انكالو اتوعال دوكان تسويعو كابتو ما تحت زلو بچاخ مرس كم زخدي نقرو عليون بزح كيدبرو كابتم تحت وزنورو مريصو نا فيستال يقبرمو دحار نخمزنلو نتبعال دوكان يهو ناي علي بيتسب كابت بعال دوكان زوسدو بزح عدا اللوم حزون علي تدنش نتحرك وسد زل خوينو انت ناسه كابت زلوم عدا فرقو خفلو خم زلوم اتبعال دوكان ينقرو اتمال اختنديون خفص حلاون اتبعال دوكان يردو علي كم زنابله مستبعال دوكان كزاربن كلو اغاطامي حدا كحاف زكب سبعي بتاف دغ دوكان نحالفه نيرو اتو أفتق جزنا رجوحف أكيوون نوع عربي يسألو جند ما بسحتت كيف لته اتناي زاراس تسافيج أما حاوش سمسوي وستو إذا كل خفت أرن كلو علي من ما يفلت النيرو ده حاز دري جزيو كابتلو كان كويس إن كلو اتج أما حيزنا رفيس تعرف دقيس إنه علي بتعم تلنا جيتم إلاش كجمرن كلو إندجنا كالي تجر كعيبسحو اتو مبلعت أولاد تدردي رمزنا ورسويزا نامريت فسوه اتو على الدكان أنت كم استفدت أرخري إنجوي نودجي وزق علي زخنا نجار كل شيلو نتسويزا كم سفسة سخرة كلو بتعمين نادا دمو كجوايو ونجمر علي عرسون مدحان نتسجزو سويزا قدي في جوي دحار تبع الدكان نتسفسة سويزو مرايك جمبرن كلو علي تمليسو نتقدي فوز نمر في ستال حيزي جوي بدحرزي علي قتيلو ناوجزو يخيد اتوت أنحو نجارون جنس بقاي نورن اتجاز ذكر يوم سوعي مسديونا تجاجا أنحو عديو علي كم زمت أمسريت اتدنش حيزو نوش تجازان خاطة تنجرو اتزارا حيزاتو زلقول عند حركيسو اتدنش مسرح نغجمرت نقرا زارا حوا 500 مسريت مجمرا زحاتت تحتو عماي تستعخلي دونيرو الى يانيرا علي قنا انت كم زقاطمو سلازفلت ناتا حتو خيملسه اتدنش بچا نغتسرحو ينقرا زارا عندنا مليسات حتو شعو علي حيزو 500 بچا اغلب بيلي ملسلا كاو زارا نتجاما خطعقنو الى ناو دغخت وصخبل علي قدمي امصي دو يبل اتجاما 5 طفون اتزقاطمو نغر كله وني نقرا يوم نخيت نجراون إننا بخيل منا زاراون بتعم حزينا إننا بخيت بتصبحيتنا بتمرتي إنت جيرات كيد كم زغنت نالي تحطو شعو علي كلمة مرت خم زي اللريو علي شون كم زمت قالك قال أتيلا كابت جزاي وزق عديو إننا قوي مسريتو عويلات أوعة نحفت نحق ذات نجرو نسوقنا يسمعن سقيلو يتجاقو عزو يغزل أما نقدون عرفتم صام نخجعوت حتوه نامون جني سمعوا من نبت سويزاز جز قالو دكان كيدم إلا شي جمر اتوعال دكان علي كم زمت أكرن كلو زغيري نادد بدحرزي علي تسفا قريصو سقيلو داو جزو يملس أما قدي مايك ستيلو نا حدا بوتا يقارصمو حدا أبي سوعي تسويعم بزح شكور يوم ناو جزا نخوستو ينقروو مشات مسكونة نا علي بو ناو جزا متيو بزعات استفتر نجار يسمع اتجازا زكاريم سوعي نتحامي ما زلا سويتو بمن نجارو بتعمي يناددو اتنديتو خعا أو علي كوصوص لزدليه دقاقي مو يتصرفو شعو علي ميوكا يجمر زارا دما اتو مبدقت سطيحهم زنورو خداونتي حيزانا وشت غزا تاتمو عم مريت كوفيلا اتعيو غزا مسرح تجمر جن بوزح كي سارحت عدي اتصويعه نبوا شانت قد حلو تنقرا ابوا اتزارا تفلح الشاي بتعمي يزفوتو لو ما عند تفلحت الشاي قنا منم شكور كي قبرت هيواتو زلا شكور انت داليو كابت السرحو زلو جن قبرت نقرو ابوا اقناكو مزقبر عينت سبين ورن ازي بت مسكي تامين استهونا شكوريو سلازي ننوعلنا دقم نتقملو ينخلني لي ملسلا زارا اتشايب زي شكور زمصاتلو عبت غزا منم شكور سلازينو رومينيرو اتبوامو نزمس فلته صبح كاف سرح كملاسن كلو شكور غزيلوم كم زمص قاليات ولو بدحرزي زارا نا حواته مليسا بزعوات جاما صبح انتي كم زغورو تحطو غندما عويلا بافات حطو سلازي تقل اورات صحيفه يهباتو نيرا عليون اتناي غزا سليبر جيرا نخت كيدي ملسلا زارا ات سليبر جيرا نوت مرتخت كيد ايدليتن نبو اخت نغرو كم زخونت ون عليك تفارحو تجمر ناي علي ملسقنا اندحرنا بوم نجيراتو نخلت يوم كوعن كم زخونه ينيرو مونياتو تبوم نا اجاما غزلا زقل قرشي نبرون امو داتا اتناتو سنيكر جاما جيرات كيد كم تخيل مس نجرا كلت يوم بو يسمعوا
بصباحيتو زارا اتناي حوا سنيكر ጫማ ጌራ ናብ ትምህርቲ ትኸይድ ቁጽሩ ዓብይ ወላ እንተነበረ ግን ድማ ካዲ መማረፂ ኸዓይ ነበራን ካው ኣብ ትምህርቲ ምስ በጽሐት ናይ ኩለን ደቂ ክላሳ ጫማ ትሪኦ ሽዑ ናታ ጫማ ይሕፍራ በተለይ እታ መምህር ጫማን ንኽትሪኦ ኢላ ንኽዘላኽ ትነግረን እንከላ ዛራ ዝገለለት ትሸማቐቕ ድሓር ግን ሓንቲ ተምሃሪት ክትዘልል ኢላ ትወድቕ እሞ እታ መምህር ድሕሪ ስኒከር ጫማ ጌረን ክመጽኣ ከም ዘለዋ ትመኽረን ሽዑ ዛራ ብናታ ጫማ ሕጉስቲ ትኸውን ብኻሊእ ገጽ ድማ ኣልዩ ገዛ ኮይኑ ሓፍቲ ካብ ትምህርቲ እስካብ ትምለስ እዩ ዝጽበያ ዘሎ ምክንያቱ ንሳ መጽያ ጫማ ምስ ሃበቶ እያ ንሱ ናብ ትምህርቲ ክኸይድ ዝኽእል ዛራ እውን ከምኡ ትገብር ከም ዘለዋ ስለ ትፈልጥ ካብ ትምህርቲ ምስ ተፈደሰት እናጉየት ናብ ገዛ ትኸይድ ንሓዋ እውን ጫምኡ ትህቦ ግን ድማ ኣርፊዱ እዩ ነይሩ ኣሊ ካብ ኩሎም ድሒሩ እናጉየ ናብ ትምህርቲ ኣቲ እቲ መምህር እውን ርእይዎ ተነበረ ግን ድማ ምንም ክብሎ ከዓ ኣይደለይን ብድሕሪ እዚ ኣሊ ካብ ትምህርቲ ምስ ተመለሰ ንሓፍቱ ይረኽባ እሞ ብዛዕባ እቲ ጫማ ነዲኦም ተነጊራታ ይሓታ ሽዑ ተሓፍቱ ኣይነገርክዋን ድሕሪ ሕዚ እውን ንማንም ኣይናገርን ኢላ ተረጋግፀሉ ግን ድማ ሕዚ እውን እቲ ናይ ሓዋ ጫማ ምግባር የሕፍራ ስለ ዝነበረ ክልቲኦም ብሓደ ኮይኖም ብዓፍራ እናተፃወቱ ይሓፅብዎ ኣብቲ ሰዓት ንኣሊ ዓርኩ ናብቲ ገዛ መፂኡ ምስኦም ንኽፃወት ይፅውዑ ኣሊ ግና እንደገና ካሊእ ምኽንያት ፈጢሩ ክፃወት ከም ዘይኽእል ይምልሰሉ ምሸት ምስ ኮነ እቶም ቤተሰብ ድራር ኮልዑ ብሓደ ይእከቡ ሽዑ ታዲኦም ደቂ ኣብ ስራሕ ክንደይ ከም ዝሕግዝ ዋና ነገረት ተመስግኖም ኩሎም ደቂሶም ፍርቂ ለይቲ ምስ ኮነ ከዓ ሓያል ዝናብ ክዘንብ ይጅምር ሽዑ ዛራ ንሓዋ ኣሊ ካብ ምድቃስ ተተሰሞ ነቲ ዝሓፀብዎ ጫማ ካብ ደገ ኸይዱ ንኽእትዎ ትነግሮም ምኽንያቱ ማይ እንተጠልቂዩ ጽባሕ ንጎ ናብ ትምህርቲ ገይሮምዎ ዝኸዱ ጫማ ይብሎምን ሽዑ ኣሊ ናብ ደገ ወፂኡ እቲ ጫማ ናብ ውሽጢ የእትዎ ብጽባሒቱ ከምቲ ልሙድ ዛራ ናይ ሓዋ ጫማ ጌራ ናብ ፈተና ትኸይድ ቅድሚ ኩሎም ቶም ተምሃሮ እቲ ፈተና ሰሪሓ እውን ትውድእ እሞ ናይ ሓዋ ናይ ትምህርቲ ሰዓት ከይኣኽሎ እናጉየት ካብ ትምህርቲ ትወፅእ ግን ኣጋጣሚ እቲ ዝሓልፍ ማይ ክትነጥር ክትብል እቲ ጫማ ናብቲ ማይ ውሽጢ ይኣትዋ ሽዑ ዛራ ናብቶም ተጸጊዕኻ ካብ ምብካይ ወጻኢ ካሊእ መማረፂ ይነበራን ድሓር ግን ሓደ ዓብይ ሰብኣይ መፂኡ ይሕግዛ ነቲ ናብ ማይ ዝኣተወ ጫማ ኣውፂኡ እውን ይህባ ብድሕሪ እዚ ዛራ ናብ ገዛ ትበፅሕን ከላ ናይ ኣሊ ናይ ትምህርቲ ሰዓት ረፊድዎ እዩ ነይሩ ምክንያቱ ነቲ ጫማ ተውፅእ ብዙሕ ግዜ ጥፊኣ እያ ካብኡ ኣሊ ናብ ትምህርቲ ምስ ከደ እቲ መምህሩ ጎበዝ ተምሃራይ ከም ዝኾነ ነጊሩ ሓደ ሽልማት ይህቦ ኣሊ ድሕሪ ትምህርቲ ናብ ገዛ ክምለስ እንከሎ ሓፍቱ ዛራ ሕዚ እውን ኮርያ እያ ዘላ ሽዑ ንኣኣ ደስ ከብል ኢሉ እቲ መምህሩ ዝሃቦ ወርቃማ ቢሮ ንሓፍቱ ይህባ ብጽባሒቱ ዛራ ትምህርቲ እንከላ እቲ ናታ ዝመስል ጫማ ሓንቲ ጓል ጌራቶ ትርኢ ኣብ ዕረፍቲ ሰዓት ምስ ኮነ እውን ኣብ ጥቓታ ጓል ከይዳ ደው ትብል እሞ እቲ ጫማ ጸቢቓ ትሪኦ እቲ ሓደ መዓልቲ ኣሊ ዘጥፈኦ ጫማ ከም ዝነበረ ርግፀኛ እያ ነይራ ድሓር ካብ ትምህርቲ ምስ ወፃ ዛራ ነታ ጓል ተኸትላታ ኣበይ ከም ትነብር ትርኢ ካብኡ ንኣሊ እውን ሒዛቶ ናብኡ ከይዳ እቲ ገዛ ተሪኦ ምሸት ምስ ኮነ ኣሊ ምስ ኣቡኡ ናብቲ መስጊድ ከይዱ ኣብኡ እናሓገዞ ንርኢ ሽዑ ነብኡ ዓርኩ ዝኾነ ሓደ ዓብይ ሰብኣይ ተኽልታት ካናኸነሉ ዝኽእል ኣቑሑት ይህቦ ሕዚ ንኣሊ ኣቡኡ ሓድሽ ሓሳብ ይመፀሉ እቲ ዓርኩ ዝሃቦ ኣቑሑት ተጠቒሙ ኣብ ትርፊ ሰዓቱ ተኽልታት ምክንኻን ስራሕ ክጅምር ይሓስብ ቀዳምን ሰንበትን ክኸውን ከሎ እውን ምስ ኣሊ ብሓደ ብሳይክል ይወፅኡ እሞ ከምኡ ዓይነት ስራሕ እናኣለሹ ይውዕሉ ገዛ ገዛ እናኮሕኩሑ ተኽልኹም ዝከናኸነልኩም ሰብ ትደልዩ ዲኹም እናበሉ ይሓቱ ኣሊ ጽቡቕ ናይ ምርድዳእ ክእለት ስለ ዝነበሮ ኣቦ በዚ ኩሩዕ እዩ ነይሩ ብዙሕ ገዛ ኣልሾም ይስእን እሞ ኣብ መወዳእታ ግና ሓደ ገዛኡ ንኽሰርሑ ይፈቕዱሎም ብዙሕ ቅርሺ ከዓ ይኸፍልዎም በዚ ምኽንያት ክልቲኦም ደስ እናበሎም ብሳይክሎም ናብ ገዛ ይምለሱ ኣቦ በቲ ዝረኸብዎ ቅርሺ ናይ ገዛ ኣቑሑት ክንገዝእ ኣለና ይብል ኣሊ ግና ንሓፍቱ ሓድሽ ጫማ እንተገዚኡላ ዝሐሸ ከም ዝኾነ ይነግሮ ኣብቲ ሰዓት በታ ሳይክል ብፍጥነት ናሽከርከሩ ስለ ዝነበሩ ኣብ መንጎ እቲ ፍሬን ምስራሕ ይኣብዮም ናብ ሓደኦም ከይዶም እውን ይጋጨው እሞ ክልቲኦም ቀሊል ጉድኣት ይበጽሖም ብጽባሒቱ ዛራ እናጉየት ካብ ትምህርቲ ክትምለስ እንከላ እቲ ሓዋ ዝሃባ ቢሮ ኣብ መንገዲ ትወድቃ ዛራ ብጣዕሚ እናሃፀፀት ስለ ዝነበረት እታ ቢሮ ከም ዝወደቐት እኳ ይርአየታን እታ ፒንክ ጫማ ዘለዋ ቆልዓ ግና ነታ ቢሮ ተልዕላ ንዛራ ዓዊላ እናፀውዐታ ክትምልሰላ እውን ትሙክር ዛራ ግና ሱቕ ኢላ ምጉያ ብቻ ትቕፅል ኣብ ናይ ኣሊ ትምህርቲ ቤት ድማ እቲ ናይ ስፖርት መምህሮም ሓደ ናይ ጉያ ውድድር ከም ዘሎ ይነግሮም ኣሎ እቶም ካብ ቀዳማይ እስካብ ሳልሳይ ዝወፁ ሸነፍቲ ከዓ ፍሉይ ሽልማት ኣለዎም ብጽባሒቱ ኣብ ናይ ዛራ ትምህርቲ ቤት ድማ እታ ጓል እታ ዝወደቐት ቢሮኣ ንዛራ ትመልሰላ ዛራ ግና ዓይና ናብቲ ጫማ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ኩሉ ግዜ ትገብሮ ነበረ ፒንክ ጫማ ሎማዓንቲ ገይረቶ ይመፀትን እቲ ናይ ቀደም ጫማ ከዳ ኢላ ትሓታን ከላ እታ ቆልዓ ኣዲኣ ኣሪጉ ኢላ ከም ዝሸንደየቶ ትነግራ ሽዑ ዛራ ናይ ወሓቂ ትናደድ ግን ድማ ምንም ይበለታን ኣሊ ድማ እቶም ዘሸነፉ ተወዳደርቲ እንታይ ከም ዝሽለሙ ምስ ፈለጠ ንሱ ናብቲ ውድድር ክሳተፍ ይደሊ ምክንያቱ እቲ ሳልሳይ ዝወፀ ተወዳዳሪ ሓድሽ ስኒከር ጫማ እዩ ዝሽለም ኣሊ ምንም ግዜ ከየጥፈአ ናብቲ ናይ ስፖርት መምህር ይኸይድ እሞ ክምዝገብ ከም ዝደሊ ይነግሮ እቲ መምህር ግና መመዝገብ መዓልቲ ስለ ዝሓለፈ ሕዚ ክምዝገብ ከም ዘይኽእል ይነግሮ ኣብቲ ሰዓት ኣሊ ምብካይ ይጅምር
شعوت مامر كندينا دليت كم زلو يرقمو قد من أبتو وددر ممزقاو فحارة فتنا كفتنو يدلي نقالي مقاي مالت معالتاو هيوات شلازنوره اتفتنا يكودون بدعم حارف وصيتون يمسألو كاوت مامهرو أبتو وددر كساتف كم زخوانا مسنقرو علي دستنا بلو نحافتو غيدو ينقرا اتزاشن نفو سنيكر جاما نعاقا كم زهواك نقران كالو زاراقنا اتشلماتكو نايودات سنيكر انبر نايوالده يقونن لا تملسلو علي دما ችግር ይውሉን እትና ወዳት ስኒከር በናይዋልድ ክንቅይሮ ይናይሉ ቃል ያትበላ በጽባሒቱ አሊ ናፍት መወዳደር ቦታ ይኸይድ በአማይ ዝቁጸሩ ቆልዑትዮም ዝዋደሩ ዘለው ንኩሎም ክሪኦም እንከሎ ኩሎም ደስዋል ጫማን ክዳንን ጌሮም የመጽዮም እሱ ግና እትዝነወሩ ክዳንን ጫማን ብቻ ይገብር ደሃር ብዙሕ ከይደም ገይ እትውድድር ይጅመር አሊ ሓፍቱ ካብ ትምህርትና ተመለሰት ናቱ ጫማ ክትመልሰሉ ብክንደይ ናይ ፍጥነት ከም ትጎይ እንደሓሰበ ይጎይሎ እትን ሓፍቱ ቃል ዝኣተወላውን ክዝክር እንከሎ ዝገደደና ፈጠነ ይኸይድ حزناتو علامة سالساي وزيو اتسنيكر كم تشلم مقواريو دحرت نايودات سنيكر بنايوالد كأيرو نحافتو كهوا مقوار دحر بزح قويا كأداما يخون قندم ما كاسيلو نتوم كل تحلفو ممو سالساي كم زخون يقبر دحرقن اتراو عايز نورتو عادار متيو نالي دف أمو آلينا مريت يودق آلي بز تسفاوريت يترفن تلاعيلو يقويمو كي حاسو خاعا كأداما يكوين توددري ودو اتوم زوادر زنور تمهارو بتعم سلاز دغمم اتمسمر مسحالفو كلهم نامريت يودقو أبد ساعات اتنا علي ممهرو ناقو يمتسي حافمو بتعم دس لزلولو أو جنبارو يسعمو نالي حسابنا ناوكالي ينيرو سالساي ديواتي اللي حطو ات ممهرو جنا نايتو للدرشنا في السوق بزغنا ناقرو أما قرو يشكمو علي أو ناي ممهرو ما قر كوينو نتم تمهارو كريا من كالو كلهم صول الدم دسيلو وملو نسوقنا بيني يزلو اتو للدر قداماي كوينو مودوون حقو سيقورون عينو نابت سالساي زوت أسنيكر يزلو نسون حزنا ناو جزاكاتن كلو حفتو جنا حواس لازم أتصدسنا ولا تقبلو دحرجن اتوجت أزنار حزن مصريت اتقالزات ولا سنيكر حيزولا خمزي متصيردا زارات ناديدا ناقويت ناو جزاتاتي علي دما بتعم حزينو عبت مروا كوفي لي تعرف بخالي جس دما اتبوم حدش أما جز إلهم ناو جزاي متصلو اتهم قل عجنا يفلت أنزلو علي ناتناددن حزنا نجامو خوت أن كلو اجرو ملوك أصيلو ينيرو حزون أبتناين ديت منفس كوينو اجرو نبتعمرو أمزلو ما يتو أبت ساعات اتوم ابتمايز نورو عساتات أو زريات اجري سبسو نتوم عساتات بدقا نزرع يمسو بدعم خمس حزانة ترديوهم فقر زهو زلو يمز مسلو نسوقنا نعو أم كيريه رسودني نبتشا سوقيبل اتفيل مخاو ايودا